محبت سان پڙهو الصلوة والسلام عليک. محبت سان سڀئي بلند آواز سان الصلوة والسلام. تون حبيب تون طبيب تون ته دردن جي دوا جانب اسان جي جيء ۾ آزارن جا انواع. سائين ڏي شفا ميان مريضن کي. پر سر ۾ پکي هيڪلو مٿس ماري لک. جي رب جي اٿس رک ته سر ۾ گهمي سرهو. جيڏو تنهنجو نانء، مان ته ٻاجهه به اوڏا ئي منگان. ريء ٿنڀي ريء ٿوڻي، تون ڇپر تون ئي ڇانء. ڪڄاڙو ڪهان، سڀڪا آ معلوم توکي. يا رسول الله ڏيو. ديدار جي کولي دري، مست آ محبوب تو لئي، دل ديواني هيء چري. ديدار لئي دلربا اکڙيون سڪن منهنجون سدا. جيء جهوريء ۾ جهڄي ۽ پيا جگر جيرا جوئي. اڱڻ هن عاجز مٿي، هيڪر هلي اچ هاشمي. حال دل جا اوريان ۽ تان پوي دلڙي ٺري. ماتليء ۾ تولئي ماندو، منهنجو مرشد سهڻو دلبر سائين عاجز رهي. عرض ۽ آزيون سڻي، هاڻي دلبر ڪيو ڪا دلبري. منهنجا پيارا دوستو، عزيزو، رشتيدارو! توهان مون کان اڳ ۾ پير طريقت سائين سيد شهزاد حسين شاهه مدظل العالي جن جو خطاب دلنواز ٻڌيو ۽ سائين جن جي گفتار ٻڌي اسان جون دليون ٺري پيون. نه چيو سبحان الله. محبوب لڄپال نبي جي محفل هجي ۽ محبوب جي ٻچڙي جو ديدار هجي سچ پڇو ته اڄ کير ۾ کنڊ آ. ڇو ته الحمدلله اسان نبي وارا به آهيون ته علي وارا به آهيون. جي علي سان محبت آ ته علي جي ٻچن سان به اسان کي محبت آ. ڇو جو اسان کي الحمدلله جنھن مھل ماء ستي پياري نه. ستي پياري ته نبي جو نالو وٺي علي جو نالو وٺي پو ستي پياري. نه چئي سبحان الله. الله تعالي سائين حافظ صدام حسين کوسو صاحب کي خوش آباد ڪري جنهن هن ڳوٺ ۾ اچي قرآن ڪريم جي تعليم به ڏني ۽ توهان ۾ جوش ۽ جذبو پيدا ڪرائين ميلاد ڪرڻ جو. الله ادي اسان جي دوست جناب عبدالحميد کوسو ۽ رحمت الله کوسو ۽ جيڪي دوست هن ميلاد جي محفل ۾ تعاون ڪن ٿا الله انهن جي روزي ۾ برڪتون عطا فرمائي انهن کي مديني واري سائين جي پاڪ شهر مديني جو ديدار نصيب فرمائي چئو آمين.